بلوچستان ءِ جتائیں دمگاں گوستگیں روچ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گرند کپگ ءُ لوگانی کپگ ءِ سبب ءَ ہپت مردم بیران بیتگ۔ ہستیں ہورانی سبب ءَ کساس پنچ لوگ سرجم ءَ تباہ ءُ 22 لوگاں نیم تاوان رستگ۔ پی ڈی ایم اے ءَ رپورٹ ءَ اے شنگ کتگ۔ پسنی ءَ طوفانی ہوراں مزنیں کساس ءَ تباہی آورتگ، 4 کلاک ءَ گیش برجاہ بوتگیں ہورانی سبب ءَ تیوگیں دمگ اثرمند کتگ۔ ہور ءِ آپ لوگانی تہا پترتگ اَنت، دکانانی تہا ہم آپ ءَ، چریشی ءِ سبب ءَ دکانداراں تاوان رستگ۔ محکمہ موسمیات ءِ ردا پسنی ءَ 89.1 ملی میٹر ہور ریکارڈ کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ مشرقی بائی پاس ءَ 151 ملی میٹر ہور ریکارڈ کنگ بیتگ۔ ترندیں ہورانی سبب ءَ کوئٹہ شہر ءِ گیشتریں دمگ کورانی ندارگ پیش دارگ ءَ اَنت۔ ہور ءَ پد کوئٹہ ءِ گیشتریں دگانی سرا آپ انگت ءَ اوشتاتگ۔ کوئٹہ شہر ءِ گیشتریں دمگ ترندیں ہورانی سبب ءَ انگت ءَ آپ ءِ تہا اَنت۔ ضلعی انتظامیہ ءِ ردیں کارکردگی ءُ صفائی نہ بوگ ءِ سبب ءَ نالہ ءِ آپ کشگ نہ بیتگ۔ جناح روڈ، جان محمد روڈ ءُ اے دگہ دمگاں کور ءِ ندارگ پیش دارگ ءَ اَنت۔ مستونگ ءِ جتائیں دمگاں ہورگواری ءُ ترونگل ءِ سبب ءَ کشار ءُ باگاں تاوان رستگ۔ ہورانی سبب ءَ جہلیں دمگ آپ ءَ گپتگ اَنت، کور ءُ شیپاں ہار کتگ۔ دومی نیمگ ءَ ہور ءِ سبب ءَ مزن دگ ولی خان بائی پاس ءِ سرا مزنیں کنڈے بیتگ۔ سبی ءِ کوہی دمگاں ترندیں ہورگواری ءَ پد ناڑی ءِ کور ءَ ہار کتگ۔ ناڑی کور ءَ ناڑی ہیڈ ورکس ءِ دمگ ءَ 46,000 کیوسک نیامی درجہ ءِ ہار بوتگ۔ سبی ڈویژن ءِ برزی دمگ ءَ گیشیں ہور ءَ پد ہار ءِ گیش بوگ ءِ گمان اِنت۔ دومی نیمگ ءَ کراچی ءَ 17 ءُ 18 اپریل ءَ نیامی ءُ ترندیں ہورانی پیش گوشی کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا روکپتی گواتانی نوکیں ردا 16 اپریل ءِ شپ ءَ بلوچستان ءِ روکپتی دمگاں داخل بیت۔ چریشی ءِ سبب ءَ کراچی ءُ سندھ ءِ بازیں دمگاں ہور بیت کنت۔ کراچی ءَ گوستگیں روچ ءَ بازیں دمگاں ترندیں ءُ نیامی درجہ ءِ ہور بیتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ درستاں گیش ہور سرجانی ءَ 26 ملی میٹر ریکارڈ کنگ بیتگ۔ ناظم آباد 21، گلشن حدید ءَ 20، فیصل بیس ءِ سرا 17 ملی میٹر ہور ریکارڈ کنگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی کسانیں عید ءِ موکل ءَ پد اولی بیپاری روچ ءِ بندات ءَ ٹریڈنگ ءِ برز جہل گندگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس 105.6 پوائنٹس ءَ کم بوگ ءَ چہ 70,157 ءَ سر بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 3 پیسہ ارزان بوگ ءَ پد 277 کلدار 90 پیسہ ءَ گیش۔ ایرانی ارش ءَ اسرائیلی بیس ءِ سرا پنچ ایرانی میزائل لگتگ، چریشی ءِ سبب ءَ سئے رن ویز ءُ یک گرابے ءَ تاوان رستگ۔ امریکی ہال رسانکدر ءِ ردا ایرانی ارشاں اسرائیلی ایئر بیس ءَ تاوان رستگ، پنچ ایرانی میزائل ارشاں F-35 گراب کارمرز کنگ بیتگ۔ افغانستان ءَ گوستگیں سئے روچاں نیامی ءُ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ 33 مردم بیران ءُ 27 ءَ گیش ٹپی بیتگ۔ لوگانی چھت کپگ ءِ سبب ءَ مردم بیران بیتگ اَنت، کساس 600 لوگ ءَ تاوان رستگ ءُ 2000 زمینانی کشاراں ہم تاوان رستگ۔ بلوچستان براہدار ءُ دلکشیں جاہاں چہ پر اِنت۔ خضدار انچیں ڈولداریں جاہے ءُ دمگ ہستیں کہ مہلوک عید ءِ وشی ءِ دوسری کنگ ءِ واستہ اودا رواں ءُ پکنک کناں۔ خضدار ءَ ابید سوراب، کلات ءُ اے دگہ دمگانی مردم عید ءِ درگت ءَ پکنک ءِ واستہ کاینت۔ نصیر آباد بن شہر ڈیرہ مراد جمالی ءِ جہمندانی واستہ محکمہ واٹر سپلائی ءِ درد سر جوڑ بوتگ۔ واٹر سپلائی لائن ءَ ساپیں آپ ءِ جاہ ءَ لیگاریں آپ لوگ ءَ پیداک اِنت۔ دومی نیمگ ءَ محکمہ پی ایچ ای ءِ چیردستی ءَ جتگیں واٹر پلانٹ ہم غیر فعال اَنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ورگ ءِ آپ ءِ واستہ تلوسگ ءَ اِنت۔ صحبت پور ءِ ضلع ہیڈ کوارٹر شہر ءِ مین بازار ءَ ناجائز تجاوزات ءِ سبب ءَ ٹریفک روگ آہگ معطل اِنت۔ تجاوزات ءِ سبب ءَ پیادگ ءَ روکیں مردم جنجالانی آماچ اَنت۔ دومی نیمگ ءَ تجاوزات ءِ سبب ءَ شہر ءِ براہداری اثرمند۔ پاکستان بزنس کونسل ءَ ملکی معیشت ءِ بحالی ءُ برآمدات ءِ دیمروی دئیگ ءِ درگت ءَ سرکار ءَ 18 تجاویز داتگ۔ بنشون ءِ ردا بنجاہی وزیر تجارت جام کمال ءِ نام ءِ نمدی ءَ پاکستان بزنس کونسل ءِ گوشگ اِنت کہ مزن وزیر شہباز شریف ایکسپورٹرز ءُ صنعتکاراں گوں ہاسیں گند ءُ نند بکناں۔ ملکی صنعت ءَ میان استمانی منڈی ءَ مقابلہ ءِ واستہ تیار کنگ بہ بیت۔ ایکسپورٹ ءِ واستہ نوکیں منڈی ءِ شوہاز ءُ پاکستانی برانڈز ءِ نمائش ءِ موہ دیگ بہ بیت۔ شہداد کوٹ شہر گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ میونسپل کمیٹی ءِ چیئرمین ءِ نادلگوشی ءُ بے پرواہی ءِ سبب ءَ شہداد کوٹ ءِ درستیں دمگ گند ءُ گسڑاں پر اَنت۔ سدانی حساب ءَ میونسپل کمیٹی ءِ ملازم ءُ میونسپل کمیٹی ءِ کروڑاں کلدار ءِ بجٹ اِنت، بلے ایشی ءَ ابید شہر ءِ صفائی نہ بوگ ءِ برابر اِنت۔